بلوچستان ہائی کورٹ ءَ جسٹس آف پیس ءِ بابت ءَ حکومتی نوٹیفکیشن آیوکیں سماعت ءَ معطل کنگ بوتگ۔ کیس ءِ سماعت چیف جسٹس کامران خان ملا خیل ءُ جسٹس گل حسن ترین ءَ ہوار دو باسکی بینچ ءَ کتگ۔ درخواست گزار ءِ ردا جسٹس آف پیس ءِ جارانک چیف جسٹس ءِ منظوری ءَ ابید شنگ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ سینٹر آف ایکسیلنس برائے انسداد تشدد ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ انتہا پسندی ءُ ریاست مخالف پروپیگنڈا ءِ تدارک ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ اے درگت ءَ سروزیر ءَ گوشتگ کہ بے بنیں ریاست مخالف پروپیگنڈا معاشرتی انتشار ءُ تشدد ءَ ودی کناں۔ جیکب آباد تھانہ صدر ءِ سیمسراں قومی مزن دگ ءَ ڈنگی نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ شیر بہا کنوکیں ورنا باسط ٹپی بوتگ، آ کہ زوت ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ویل ءِ نیام ءَ جاہمننداں ملزم دستگیر کتگ ءُ پولیس ءِ دست ءَ داتگ۔ کراچی سہراب گوٹھ ءَ ایس ایس پی ایسٹ زبیر نذیر شیخ ءِ ردا پولیس ءُ ڈونگا ءِ نیام ءَ مقابلہ بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ یک ملزمے ٹپی جاوراں دستگیر بیتگ۔ ٹپی ملزم پجار عزیز اللہ ولد وزیر ءِ نام ءَ چہ بیتگ۔ لاڑکانہ ءِ دڑی تھانہ ءِ سیمسر ءَ دکان ءَ سلاہ بندیں مردماں ڈونگی کتگ۔ ڈونگی ءِ نیام ءَ ملزماں لٹ ءُ پل کتگ ءُ تیرگواری ہم کتگ۔ تیرگواری ءَ یک ملازمے ٹپی بیتگ۔ سرکار ءَ لین کارمرز کنوکاں یک دگہ ریلیف دیگ ءِ فیصلہ کتگ۔ I am F ءِ شرط ءِ درچ ءَ کیپٹو پاور لیوی جنگ ءَ چہ لین نہاد ءَ کمی ءِ راہ ہموار بیت۔ سرکار ءِ ردا کیپٹو پاور لیوی ءَ چہ دست کپتگیں زر ماہانہ بنا لین ءِ ریلیف ءَ کارمرز کنگ باں۔ ایشی ءِ نپ ءَ ہمک 2 ماہ ءَ پد لین کارمرز کنوکاں منتقل کنگ بیت۔